لبزانک در کسہی لبزانک و شئیر، شرف شاد۔ دراہ بات ئے شرپداریں چاروکاں۔ ہر جاگہ ءَ وش و وشحال بات ئے، آمین۔ وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ شرف شاد بلوچی زبان ءِ گچینی نبشتہ کاراں شمار بیت۔ آ چندے چما وش بہتیں نبشتہ کاران انت کہ آئی ءَ وانوک واننت و دوست دارنت۔ اشی ءِ سبب یکے آئی ءِ نبشتہ کاری ءِ ازمی پختگی، تکنیکی توانائی و لبزانی سرا محکمیں گرپتیں و دومی آ وتی وانوکانی تب و مئیل ءَ اوں سرپد و معلومدار انت۔ پمشکا آئی ءِ نبشتہ کاری ءِ سنچ و سما ہچ وڑا کنٹ بیت نہ کنت۔ چوناہا یک کامیاب و کاملیں نبشتہ کارے ءِ مستریں کمال ہمیش انت کہ آئی ءِ ساچشتانی وانگ ءِ دوران ءَ توری آ فکشن بزاں کسہی لبزانک ءَ چہ بہ بنت یا چہ نن فکشن بزاں در کسہی لبزانک ءَ، وانوک ءِ دل ءَ وڑ وڑیں سوال سرا چست کنان کن و آئی ءَ ہما دمان ءَ آہانی پسو رسان کن۔ داں ہما کسہ یا آرٹیکل وتی آسری سیمسر بزاں کلائمکس ءَ بروت و سر بہ بیت۔ لبزانک در کسہی لبزانک و شئیر شرف شاد ءِ پٹ و پولی کتاب ءِ نام انت کہ آئی ءَ جتا جتائیں سرحالانی سرا کتگ انت و کتابی دروشم ءَ دیما آورتگ انت۔ اے کتاب 4 سال پیسر بزاں 2017 ءَ چہ بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگ ءَ چاپ و شنگ بیتگ کہ بلوچی اکیڈمی ءِ جوانتریں کاراں چہ یکے۔ مزنی ءِ حساب ءَ اے کتاب درستی 246 تاکدیم چاگرد کنت و نامداتی شرف شاد ءِ شرپداریں کماش، بلوچی زبان ءِ نامداریں شاعر واجہ عید محمد عید ءِ نام ءَ ندر انت۔ خداوند ءِ نیکیں رحمتانی ساہگ ءَ بات۔ رد و بندی لڑ ءِ حساب ءَ اے کتاب سئے بہرانی تہا رد و بند دئیگ بیتگ۔ اولی بہر پہ کسہی لبزانک ءَ، دومی بہر پہ در کسہی لبزانک ءَ و سئیمی و گڈی بہر پہ شئیر ءَ گیشینگ بیتگ۔ اولی بہر بزاں کسہی لبزانک ءَ نبشتہانی سرحال، بلوچی و دگہ زبانانی کسہانی ہمگونگی، گدار ءِ ازم، میان استمانی آزمانک ءِ راجدپتر، نوکیں بلوچی آزمانک و زبان ءِ جیڑہ، کسہ ءِ ساچشتی و تکنیکی پہنات، ناگمان ءِ ازم ءِ میان استمانی رنگ، دومی بہر ءَ زبان و بتل ءِ ارزشت و بلوچی زبان، بلوچی زبان ءِ سفرنامہ ءِ بندات و دیمروی، چہرانک نویسی و بلوچی لبزانک، ریزمانک و بلوچی ریزمانک و سئیمی و گڈی بہر ءَ بلوچی آزاد لچہ ءِ بندات و دیمروی، عطا شاد ءِ ازمی تجربہ و منیر مومن ءِ دستونکاں گوناپ سازی ءِ سرحال آیاں۔ و پیشگال ڈاکٹر گپور شاد ءَ نبشتہ کتہ۔ ہمے کتاب ءِ تہا دو گپ ءِ سرحال ءَ شرف شاد وتی ہیالاں درشان کنان ءَ نبشتہ کنت کہ لبزانک در کسہی لبزانک و شئیر ءِ تہا پٹ و پولی نبشتانک یکجا کنگ بوتگاں۔ اے نبشتانکانی نبشتہ کنگ ءَ ما چہ حد ءَ سوبین و بے سوب بوتگاں، اے گپ ءِ فیصلہ ءَ وانوک بہ کناں۔ من چہ وتی نیمگ ءَ ہمینچو گوشت کناں کہ کوشست کتگ کہ ہمک گپ گوں راستی و ایمانداری ءَ جنگ بہ بیت۔ اے ہم جہد کتگ کہ وانوکانی دیما چیزے نہ چیزے نوکیں مواد و نکان آرگ بہ بیت۔ من تربت یونیورسٹی ءِ وتی استاد وائس چانسلر ڈاکٹر عبدالرزاق صابر، ڈاکٹر عبدالصبور بلوچ، طاہر حکیم و ڈاکٹر گپور شاد ءِ سر و سوجانی منت واراں۔ ابید آہانی سر و سوج ءَ اے نبشتانک من ہچبر نبشتہ کت نہ کتگ اتاں۔ چریشی ءَ ابید من وتی دوستیں سنگت اسحاق خاموش، جمیل امام و صادق صبا ءِ ہم بے کساس منت واراں کہ لبزانکی کاراں مدام منی دلبڈی دئیوک و ہمکوپگ انت۔ پہ چاپ و شنگ ءِ کاراں من بلوچی اکیڈمی ءِ واکدارانی منت واراں کہ ابید آہانی مہروانی ءَ اے کتاب ہچبر چاپ و شنگ نہ بوتگ ات۔ ہمے کتاب ءِ پیشگال ءِ تہا لبزانک در کسہی لبزانک و شئیر ءِ سرحال ءَ ڈاکٹر گپور شاد شرف شاد ءِ بابت ءَ نبشتہ کنت کہ شرف شاد مئے دور ءِ نویسکارانی تہا سکیں سنگین و سنجیدہیں نبشتہ کارے۔ گپ کم کنت و کار زیادہ۔ آئی ءِ اے کار کہ منی دیما انت، اے رہبند ءَ آئی ءِ اولی کار انت۔ چوناہا گیشتر چوش بیت کہ اولی کارانی تہا نزوری و کمی مدام بوت کت کنت۔ پدا پولکاری گیشتر ہیدریچی ءِ کار انت، گیشتر تچ و تاگ و شوہازکاری لوٹیت۔ یا چہ ایدگہ رہبنداں گیشتر جکانسری و سرزوری لوٹیت و پدا نوکیں مردمے کہ اے رہبند ءِ سرا نویسگا ببی، آ گیشتر مان گیشیت، بلے شرف ءِ اے نکان کہ منی دیما انت، من کہ اشاں ونت، منا دمانے ہم چو گمان نبوت کہ پولکاری ءِ پڑا نوکیں سوارے بورتاچیا ایر کپتگ۔ آئیا چو کتہ کاریں پولکاریا وتی سرجمیں نبشتانک نبشتہ کتگاں۔ پدا منی گمانا اگاں من رداں تہ پہل بکن ات، شرف ءِ اے کار بلوچی زبان ءِ اولی کار انت کہ یکیں پولکاریا پولکاری ءِ نوکیں رہبندانی سرا جتائیں بنگپ و سرحالانی سرا نبشتہ۔ چد و پیش کہ اے رہبند ءَ نویسگ بوتگ، گڑا یکیں سرحالی سرا سرجمیں کتاب یا نبشتانک نویسگ بوتگ انت۔ گپ ءِ مطلب، اے شرپ، شرپ ءَ را رستگ کہ آئی ءَ جتا جتائیں سرحالاں دست جتگ و پولتگ و کتابی ءِ دروشم ءَ دیما آورتگ۔ اے کتاب ءِ تہا ہواریں کلیں نبشتانک و نکانانی تہا یکتائی ءِ گمان باز انت۔ من چوش نہ گوشاں کہ چد و ساری اے سرحال کس ءَ دست نہ جتگ انت۔ بگندئے بازیں بنگپ ءِ سرا پیشا ہم کار بوتگ، بلے آ رنگا کہ ادا کار ہما پولکاری ءِ رہبنداں بوتگ، چد و پیش چوش کم بوتگ و اصلا ادا ہر ہما سرحال ہوار انت، شرپ شاد ءَ ہما سرحالانی بابت ءَ پیشا چہ موجودیں زانت و زانگ ءِ ہمراہی ءَ آہانی نوکیں تک و پہنات ہم دیما آورتگ انت۔ چو کہ اے پولکاری ءِ بنداتی لوٹ ہم ہستاں۔ چوناہا اے کتاب ءِ تہا ہواریں کلیں نبشتانک وتی جاگہ ءَ جوان و مئے لبزانک ءِ تہا اشانی لوٹ و ضرورت ہوں سک باز ہستیں و خاص کن پولکاری ءَ وانگ و زانگ ءِ پڑا، بلے ما ادا لہتے انچیں نبشتانکانی بابت ءَ الم گوشاں کہ مئے لبزانک ءِ تہا اشانی کمی انچش انت کہ گواتے بہ کشیت۔ چوش کہ بلوچی زبان ءَ سفرنامہ ءِ بندات و دیمروی، خاکہ نویسی و بلوچی زبان، ریزمانک و بلوچی ریزمانک، پولکاری چی یے تو اے ہما سرحال انت کہ مئے لبزانک ءَ اشانی سرا کم نویسگ بوتگ و پدا پولکاری ءِ رہبنداں و چد و پیش ہچ نویسگ نہ بوتگ۔ اے پاگ شرپ ءِ سرا انت کہ آئی ءَ اولی رندا اے ڈولیں سرحالانی سرا پولکاری کتگ۔ آئی ءَ نہ ایوکا اے سرحالانی سرا پولکاری کتگ، بلکیں اے پڑا بوتگیں ہما کلیں کاراناں ہم دیما آورتگ کہ چد و پیش مجاں اندیم بوتگ انت۔ اگاں یک گپے چوش بگوشاں کہ شرپ ءَ گوں اے سرحال ءَ وتی حق ادا کتہ، بلکیں پہ آئی ءَ و پہ منا دوئیناں بلاہیں ٹاپارے بہ بیت، پرچا راستیں ہبر ہمیش انت کہ حق باز انت و کار ہم انگت سک باز لوٹیت۔ بلے ہما بندات کہ شرف ءَ زرتگ باز جوان انت۔ آئی ءَ بلوچی پولکاری ءِ بنداتی سفر ءَ وتارا امیتانی درے جوڑ کتگ و سوبین بوتگ۔ ہمے رنگا کہ آئی ءَ جہد کتگ، ہیدریچی کتگ، تچ و تاگ کتگ، مارا کلاں پہ اے زبان و لبزانک ءِ سفر ءَ آئی ءِ ہمسفر بوہگی انت۔ اللہ ءِ میار۔